أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم جماد اول كتاب ناو كوشر اج کے سبق ناو اچھر الف ب پ ف ت ٹھ ٹی ٹھ س جیم جیم چھ آی کھائی دال دال زال رے ڈے زے زے ژ سین شین زود زود توی زوی این گین پھے قاف کیف کھ گاف لام میم نون واو ہے بوڑ یہ سو گبرو اتھ کن پور اس یہ بے دماغ تعلیم الف بے پے پھ تے تھ ٹے ٹھ سے جیم چیم چھ ہائی کھائی دال ڈال زال رے ڈے زے زے ژ سین شین زود زود توی زوی این گین فی قاف کیف کھ گاف لام میم نون واو ہے بوڑیے